کل ہک بندے میرے کولوں مسئلہ پچھے ہیں سئیں، اے فطرانہ اپݨی دھی کوں ݙے سڳدے ہیں؟ میں کہیا اوئے دھی کوں، اللہ دا بندہ، دھی کوں ویسے عید ݙے، دھی کوں اونویں ݙے، تے فطرانے دی، تیݙی دھی فطرانے دی قابل۔ آہدے بھیݨ کوں ݙے سڳدے ہیں؟ اوئے ݙے سڳدے ہو، بھیݨ پرنی ہوئی ہے، غریب ہے، دھی پرنی ہوئی ہے، غریب ہے، ݙے سڳدے ہو۔ لیکن یار اللہ دے بندے، بھیݨ دھی کوں تاں اونویں عیدی ݙیو، اونویں ݙیو عیدی، ضروری فطرانہ ݙیوݨے؟ فطرانہ کہیں ٻئے غریب کوں ݙیو۔ کہیں نہ، اندھے کرن خرید، ول ول ݙیون اپݨے۔ کیویں سئیں؟ ہک ٻیا پیا پچھے، ہیں سئیں ہک بندے میرا قرضہ ݙیوݨے۔ میں کہیا جی۔ او ݙیندا نہیں، میں پٹ پٹ تھکاں۔ فطرانہ اݙیں وضع کراں۔ ملک صاحب، فطرانہ وضع کراں، کجھ تھی ویسی۔ تو بھائی یارا، بہانے ڳولیندے ہوئے تساں۔ اوئے خرچ کیتا کرو، غریبیں تک پہنچایا کرو، مستحقین تک پہنچایا کرو، اللہ ایندے وچ برکت پیندے۔